فايديشي. waxa sameeyaysa waxa ugu aaminaysid meel ka dhowba meel ka dhow ha tigidkiisa uu ku baxay maarto ku dhofay ha ee tusna tigidka tigidka haduu America ku yaalo ha aniga beenle inta soo kulogaan kartaa ilaa khair ka dhigay habartaasna sameeyana mid kala sameeyin karo ha maanta ma jirto bas markaas way aaminaysaa ma tigidka soo fiiri hay habar macna aniga marka hada adan ku soo ordaa maqaayad iyo furnaan ka soo tagay wax kasto gadaala ku ogaan doonta insha Allah khair habo haye habar insha Allah khair oo hada bilba ma ay qabay naaga wax la qiyaan jiray habad ama law markay dhanaan aqyanada arki jireen gadaalka arki jireen yaa ana oo digd waan ku soo noqday halo bas bas ay soo noqaha ماي ما كلجي وين حتى اي سنقو دغدغان كوغو باهناي هاي اللهم عجبوي هاي هاي مركز تبحل اسكا ورن ها واسكا ورن ما يسكا ورن ما هي عجبوي هي وحرمينا وحكوشي ما هاي ينام باي تيمي هاي ولا شيء ده شيء هاي مل الله لمل انجينا وانجران واي هاي كتمي كبرو وحي كتمي نونت وحي كتمي حد ودنك كتمي هذا ودن كتب أنا وما هما في إسبانيا هيدا ما تجيت وما في السياكي ملاتة اللي دتك اللي جاية ولا سديبا يو قرينا ولا سينا يو أنا لما صروفة يو ودن كان وقف أدريس لهين وشرق لهين ما تشوقو هذا عي تاون أقنا هاي هاي وقفت تاو أبي هاي هاي لكن حقها رئيسة ما دا إن أنت إسواق شيء تشوقتو أنا جانا ما تمل أنا هينين ويدين كده لنا ولا هاي أنت بالميل اللي جيني يو بان ربعينين اللي تشوقتو ta intee meel laga geeyniya ta intaan aan diibay la waqti bay qaadanaysan diibayo haye somayna meel ay joogto meel alaala meel aan geeyna intii ma hayo haye si surprise ku soo qashay ma buu ogeyn ba haye walaashay baana dhashay haye ma garatay markaa maxay kula tahay maanta anagu dee cid kala maanta aan umay waa sax cid kale hadaan lahayn waxba ma leh anagu waxba ku dhimayne laakiin hadda gurin waad ogtahay oo rag baad jooga guriga oo seexda oo degan gabadhna weeye ee intee maad dhuun ahay tibal gabadhan guriga joog kartaa waa runta taamba waan ogaa in ma joogaan laakiin wax walba mas'uuliyadeeda gabadha ka timaada hortaana ka mas'uula adaa ka mas'uula ana mas'uuliyadeedu buuxda ana adaa qaaday ana qaatay haye laakiin ma daayan imkana ku sheegay horana kugu sheegay dimmel aan geeyay mahay walwaa yahay ka ogolaaday taa masuuliyadeedana qaadayso gurigan reere isqaba dhalinyaro isqabta joogta kuwa kale oo dhalinyaro oo ma taqaanaa guriga degan oo ogaahay ma ku mid kale degan oo walaalkaya waa la buuxa iyaduna waa gabadh batteriye waa intee adigu bugmanaag weyn ba maye gabadhu laba carro yar bay leedahay haye een wadankiiba ay kaga timi hooyad ba u haysa haye ma garatay haye tii markaa wax dhibaatana ka iman maayaan haa maayo waxba ma lahay adigu un soo daadaal madama anagu aan waqti dheer aan dad isla nooleynay haa dibka ku haystana anaga anaan kula qaybsana waa noof way fiican tahay لكن حدد حدد هل هذا ما يتعش بلون ويا صعدك إياه هذينك صعدك إياه صدن إياه مريق مريق ذناء أنا قمت عيني واد أكتهي أنا قرق رور كي سألة سموغي ها قرق أرمي سألة والله صعدت أدوه وحوال بوالله صعدت وصحوي ها مركا إلهي أكو أسترو هاي بس أنا قلوا أنت وانك أقول عني ما شاء الله هاي سومالي ساسم لو gabadhan guriga la keenay ee laba dhalka ah iyo walaalkay dafle on garanayo laakiin maxaa ka rabtaa tan buu ugaay tar way rabtaa ka ilaalin tara kala ilaalin waa tara duun kala salaac way kala ilaalin saa iyada rabtee yaa ah walaalkay waxa uu ma taqaanaa laba tikid inay ii goysan rabaa koode haye marka hal mareekanka halna kenya okay magacyada ii sheeg bas bas waxa way magacyiga la kuwada gooynay labadaba okay
شن اتمنك جنوري سعدا وحروا ميد نايت اني وضع نقدان لابا تيكت اوسكو فاريخة اوسكو مالحة ها ما هذا العق مرفتيدو ها بس هذا العق تاقاض انو هقوب تدورو اسكرداف يا قوة ضبحة يا لابا تيكت ما يا هذي اسكرداف هذي ايه سمي انتس العق تاقاضو بليز اوكي بس هذا نكوشوا بربلم مالا اوكي شن اتمنك جنوري يا بس اوكي شن اتمنك جنوري ميد نايت ويا فلايت اوكي مرسي بوكو اوكي بسم الله الرحمن الرحيم انا وحوار كلتوم هاي الزخم هاي لكن تن نفط اكلي نفط براد مل او سعد مل ها ما خبيون اكثر سامل نفط اكلي نفط انا مخبي انت هذا انت هذا مش هذا اللي شيكته نحت انه بقول لك صبح سالي يا وايد او كان حتى ضنطري حبيبتي نمكاغا هرت هذا ناك انت كليتي قبطت الباب صبحيسي هذا يكون معناتها الاسئله اللي وصبي وحا الى سو دونت هذا ثاني هذا انت وشك ابو ولا نقول هالله الربا حضرتك محو ايش هالك انا ايشك داخل ملكستان تراجري صاحبي بن وقتي مالن ساحدا واي جست وحير لجرس نقول هذا البس واحنا نقول شيغا شن دقيقه نقصينا يا لكن قلبك قال قل ان انت جي فينيست عوضه ماشي اكيد تبان كلها من سبنانك صونا كان هذه يريد هذاك اللي يحضر صوب هاي ثانك يو هاي صاد الولاله ثانك يو لما سنتها هاي شن دقيقة واحد استهدل أنا داخل كل شيء كان هذا أنفر أنا ما حسسته مركع أنا بك أفكي وبرجرتي شوف بنك إيكي أنا جرتي تفاح وحكسته يعني نحريس حتى بقول السماء وأنا أقعد مركزت إلى أقول هنجيب جرتي وآخر حنا كرتونة وشيقة إلى ننكي قتاي هذا نواكنا كل جان كوأهي، كل تون واحد ولا بأوقاتي، مركب حي جديد ساق قلبي. أفقط فحنا كوا جري، أنا بان كوا جري، وحن جعل عينا كارك تونين كيجي مستقبل كأنه لش الدنيا ذم قف كلا الأوجي ذم مجرم. رواب أيه بقى. زوج هذا متي هذي، زوج وحيو دن أذاك عياري، ولي بأني ثاليا كاجها إن لي قريو، ثاليا كاجها واحد كستو الدنيا ذي ديان كوا سهجي، لعكت ديان كوا سهجي، ما فهمتي. نلشي دلنا كوكو سيغي شقدي ديان كوكو سيغي هرتا إما بدي كرتيد با أنيغا قلبي يو ساني تها يو نو تاس وحان كاي يلا ماها ولا لو أنيغا انتا دي باب بكرت واي باب بإسي أنيغا هدو وحان كار ربا هرتا عاو إلها إيكا كيني وايو تلافك هرتا كالم حقو لعي تلافكي ما أخان سواح دي ماشا يسوي دي سما أخان برف مكون أحد عمو دور بنا كساو عاي تلافك هاقوا دنسي هاي أنا كسور هذه الربي ولا له معانه جيد أو جيد ورتقع مدارس واي أنا وحنا جالستي I had enough with you I'm telling you I had enough with you معني أت أت لبدر أو صور لبناه فهمتي أنا أنت كبر أبو معك ما قاعد كري تدب مجربة واقف هنسمها وحربها إن المدح اللي يفرض هيس أنا وإفرطاء يا إن إفرطاء ربع أنا سن كفرة إن إفرطاء ربع أبو هناك تذهب تلزم كفرة. ماي ماي ناقم جرت أبو معن ناقتي كهي ستي ونلاش وحنا كلها إني ربطك جلسوا معتي هذا جديد أبو وحول بقصي ساس وقصي وايد ساس لب حتى ركبتونا رعان جعله. ما كاني أبو ما هرت ما كان ماله هرت يجي ما تتمير لعنت أنا جا ماله يجي تمت ما كان أبو يعدي سواه معتي. أنا هذا الديارة وحي وحي قرط دعي وايد الآن إنه نفي أكون نقطة. أنا أسكي عفيس تذكرنا. أبوه وحيد عمركتي. طب ما صولا من عيان. تلاني وحيد هن. أكو بساط النور دور ماي. فهمتي وحيد عويد عيد. أفرد شن دقيقة نكسي. أفرد وابحري. هل دقيقة قوها رسل. نيهو. هل دقيقة وح على الواحد حاجة عشاء أو ما أنت أردت إنه شيء قدرت إنه شيء هو. أنا تيجي وكوش تقول رجع. هل دقيقة قدام بيا وحواي. مكفورة يعني. وقفورة تورني. لا. وأفرك ورني مهلا أصبع عنك
كاسبري ما هبو مكفورة يعني مكفورة ما هو مكفورة استاك محوة استاك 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 محلع قصب لا الفورة قصب قرقي حقا صع وقبل صاحبتها كلتك إذا لها اللي سو بحي كان قرقي ما أنا كلتك هاي سيقى بحني وكاسو بحطون تا إشير أنا تاخ إشير وكاسو بحطون تا أبا إلا مياه محيطة إيش أقول لها ميشي كفتا واه محيطة إيش أقول لها حق أقول لها نكاقات حق بانك أقول لها إيري أنا حق أقول لها ديقا أنا أضاء إدجسي موجودو أضاء إدوبتو إدجسي وشيلن كيقرا عوني وحولي هنتي ذي قاطع عوني يو نؤمي أضاء حق أقول لها حق أقول لها أن إله كاسو بحنا ديا ديا إموت كامل إموت إموت كامل لكن ما أنا أصعد ما جرت أقول صح الباب كسر فريز صح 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 يا قصر صح صح هالبرم يا قصر يا ما حتى أنت أقول احترام حتى وصل ما لم حتى أقول احترام صح صح يموت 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 صباح لكن أنا برتس برتس أنا جيفنا أقول أنت أدم سكيله يموت ما شاء أنا جيفنا أدي كوت على جو ليه مكعب سريس بيا فير أدي له كعبسو أدي له كعبسو أدي له كعبسو أبو ما شاء الله جوك أما جيف أدي كوت على I don't care نيجي باي Hello, Linda. Sorry. I think they left now. They went for shopping. Do you want to come here? Because I don't know what is going on. Okay, bye. بوكسيو حكوا دينا وادي الربح ذي وادي قيل سي ويلي ماذا كان علمي هذه ما كان عيون يو إلى أي أدم بيجا قرتي أنت قول اللي قاعد في فيرسا وحنا اللي قاعد حلها فيرني وحنا فيرني لوك تي هذا ما تابن ما نعرف اللي شلي ويكتو سربت أنا ويكتو سربت ده أنا وكاسو إيمان ويكتو سل هاي أوكي هذه عمرك ما حتكون على محارتة waxaan ku qancayo inaan aatan aan la helinin ma arki kartid halkan aad joogaysaa korba saarnaanina halkan aad joogaysaa suugo halkan ana wax kasto hoos kaga keenay hoos dhan ma aadis aatan dhan lama helaysid ma ba arki sid ba hooyana hooyo maxaa way ku iman kartaa kor isoo kareysa wada xagga ma haysto walaalna dawal ha walaalna dawa ku imanayaan ay dadku dhayo ku imanay laakiin adu walaalay waxa ku mursiyoonina sheekada ka baxday halkan aad joogaysaa bil dan waliba bil ba joogaysaa atana dhab bil dan ma arkaysaa bil dan ha bil bil ana intan artid mu bahni laakiin halkan sidee hal bil ku joogina dalgal ma ahane wali dooda ka qabtaaniyo naga tagniyo baby waxa macquul ah in ay la hadlo sheegaysaa iga soo yaray walbo hay wara week number bartan xabsi guri ahaanaysa hal week oo dhan okay waa gala ma ogashay ha waa gala ma baxaysid meel ma baxay meel ma dhayn halka sa fadhiisa wax walba ay keenay soo ma ha bis wada telefoonka ana haysaray waqf ma wacaysid haye diyaar waa hadan ku sii hadiyaa ma haye isku raacnaya hadu haye bedelin may haye is bedelay adan la dhibkiin adibta alaab bilaabaya haye bis wada haye khaa khaa inkiis kaasa imaado suuq maanta imaado yaa abo soo jajarale inay ku booday qabanaysa dad ciijiyo suuqad asdijina hadar suuq ha imaado na waxaan ku iri hooyo ninki ma heshay ma helin maanta ku afar maalin waa inuu tuu telefkiisa dansan yahay aniguna dad badan baan weydiiyey oo xaafadii oo deb ninkan iyo nin xaafada ka mid ah waayo ciyaal xaafada oo dadkii dhan baan weydiiyey wax ii sheega ana hadalkiis aan ka maqlay midna ma jirto marka anigu aad baan u shakisanahayba wiilkii meel alaala meelu ka baxay wuu dhintay iska daa ma dhimashada uu dhintay waa la ogaan lahay ileen ma ahan er meel ku dhintay haasan ka soo waye na safar isoo haas gabadhan baan u imido maartay qiiqiiraysan oo la qiiraysay abay oran sheekeya ma sha Allah gabadhan waxa la yiraahdaa kaltuun ma sha Allah waxay ahayd gabar wanaagsan nin baa qabay nin waxa qabay
ومحنوهايت أبو كربور وكلا الله ميالا كلا قوير ديضاي أيالا السوق ناكتو أركب أساس فيه تو أركب أساس فيه تو أركب أساس فيه الله الله باقي بكشري مركان ننكي بابنو حد اللوايي نك ميل الله لميلو أدون ميل الله لميلو أدون كالقالي بسم الله الرحمن الرحيم هذا أدقنا عجب ويواب إيقنا حسب بورو مركات تربورو وكلا تنين بورو وكلا يابه لا يبا خبر المعان هذا منين انا ولاك اي شيغي سو هدو هورتا كاغا اهالها وحان كلها في معانتيسا كولغ درغاي ماها ما كستي لكن نين هورتا سامبها او نقونين اور كان اسماء اسكلي ها اسكلي يا نا دحدا خيرو او ابل علم اي هوي لالا سو دا فجري واحد ادي اوغو هوري سيدنا ما واخ اوغو دنباي سيدنا ما وان لغا هوري وان لغا دنباي عادي دحدا لو قول ورد النيوب النقدي هاي ننك أفوناكسن ننك في عن عدو ننك في عن هذا حد هو يسمى ويدي ما حد هو يسمى ويدي ده في عن بوا خلاص ما تقدر إيش عليه هاي أوجي سان هو يستأذو إيش عليه هاي ناق أنا ك عن إيه ولي إيش سان كله حبك حتى إنديسا ناق أساء سيدو أنا ك إيش عليه ناق وإيش عليه هاي مال كرتون نا هاي هاي ناق يا كنت نشرب كوغور سدي نعيشو أنا يا كنت نشرب كوغور سدي أنا قيسرانا او محمو هاي تدبيه تبنشيره هادي او عركي يقولك ساسك هاي انا اسكو بشرن او انشعل او انشعل هاي انا هايدي او اهو انا كنتنك بولي ما انقارن بكنتنك اس ايقو قرسد كبرده دلاتي شنشيره جرستا كنتنك ايقو قرسد ولي ما انقارن حد دعبان ولي قارن با وحواي وحريوني سأقلب قاعدة أعطيك وحواي حد إلى محامكو إلى حد أنه حد حليطة مناي سأقلب عنه مناي أصول صورين كشي يا أخوان أنا مركي وربناك أذي كافي عن مهلين أدنا أكو هلا بيستو ما دام أنا قو إتشعليه أدنا أتي هورا أتاي أنا قنا تي دنبا أهي إن لبضاين سيه الشينو وايو هل قبسي بوبا قالي بقيسي محادي حباريسا حبار وادي بدأ تري قيسي هدو حرماء يا هدو سماء ما معجبه تلي قيس ايجي واني تليها ايه هايا اه وايساقي يو قبي جري اذي يا مسيح انا سيقواه ما قواه ايادو قبي جري لكن حد انو ايقواه انا ايقو ايقبي جري سماها ايادو حد على فورة واني ويت على فورة والله ما معجبه يقص لسي معرفت معنو بحاسونا وشيك شيقيني انا قص شو مروكي وعيك لكن سكر المنكو بريا مايتا بوكسيه هو يديد واه بوكسي ما شاء الله برشلونه انا عاد انا حتى اسبرنينا لكن وحن دن مرقتان دن اد منكان كورك اسك ساروس ما بي استاهلان با كل فو كدقاق وا كل غودو دن ناك في عنك كتغو ناك حنو اوغلا انا وحن كلي هي صاحب دا هدي ساكو ييشاي وحالير مهما سوماليا جيرته وعلي دلايه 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 دلايو دلي كو دنباي دول يا حاسكو قاديا اي ددلي كو دليا وحا واي يدنا هداي ساكو ياشي ميل اوتالا يدنا كاس بالغو سمي دورا ان شاء الله ها ما ما كميدا ادوكا بي من هنا ما غرينه وا ارك دونا اي كسو بخ خولكا كو جيرين سو بخ كبا سو خيرو هكال ارك هودا مغمانتو مغالاد ما نكن نكن خلاص جلاتي يا كسو عمنا نكن كاس اي نمري والله بالاسان اي دنبيس انا دحنتان مالك استلحل يا الهي يا ربي ارحم لك سامو لما سكرقني انا ما حبيت استوي برادرو صار حلوة باي بسطو حتى اسي بالقادر مثل بالقادر ما حتى يقصي نحن نحن عجرست أبوه فيري برافك اي كالتون كو قصوت ورطو ماركتي وهو أكيس تقوني كانوا أكيسو عاقو بوض مجربو نصيب على ذا برف كالتون سو حصوصو ما قال لي ذا بدا قوب عجر بسطو اسي على جدا عقر طابي يعني هنا دايق هذا الكو دنبين وقراها يا واي ما كش الله يسا ما حي لا ما كش الله يسا ما كش الله يسا ما حي قاعد عليه شيء تذكرت ميلودي إلى ناقط أري من كذا كرت أنا كنت تفجفي يا أو تكوها بي كنت تفجف أنا بس داعي ما رت بالحليسي يا ما كش الله يسا ما كش الله يسا أنا ما حي قاعد تمشي شيء كذا أنا حاجة لا سنة ما نحن تخو بقى حاي خو بقى حاي أتلا راي أنتي حقا علاش أي حنطو جروك سوق الزو هاي هات عبود وأنا يفرويسي بلا الله كيو حقه يا
inaas kaaf soqo indhahaago shanta ah hadan ma aragtay sii abu ha ku macaato bye dadkay waxaan balankaaga qaaday balanka ii turno waxaan balankaaga qaaday waxaan sameyn rabin inaan dartaa u sameeyo aan balankaaga qaaday dadkay haddaan korkor uynin maradan ku jiro nin muuqal jiro dhib ma laha oo laga baxaa Alright, baby. Hey, Warren. Or baby, how did you do it? How baby. First time I saw it. First time I Okay, why? I'm going to go to the house. I'm going to go to the house. I'm going to go to the house. I'm going to go to ما حسم يعني؟ أكتر حسم إيش؟ محاوي. وابس لص حن تميع. What happened innocent till proven guilty? I'm innocent. Tell me. سمعلك هذا راح أقول هذا. وحن سمي إيشك؟ أنا قديم يعني. وأوي أقول لي أروي لك بوف زكود. أنا مركين وكوشك وحن كده أمان إمك شيء جسم كده. Yes or no? ده جيسو. هاي. نكت وحي بوف زي ملحن. وحات هاي إيشكت. ما حن هاي. نكت وحي إيشكت. إيه. حتى نكت Chinese آه. ilmo jir weeg hadda waa jir ina ku dhashay marka miska aaminaydi warsug waxa kala ku aasan ba ugu daran hindi ku bisasho ka uraysay ana hata naag wax ku dhashay wariyaahe markiisu waajib Allah aniga hadda Soomaali boqol hadda guursan lahayd boqol hadda naagood oo soo furta ana waxbay ma haatay waxa Soomaali ku diiday adiga dadka u raayay dadka jiirarka cuna daba gale waxaad ii sheegtay oo clear ina soo guursatay arweelo waa hal qof ay iimaada sheegin adduunyo dhan aan tacagta soo marisay qaaradka qaaranta tagtay aad hadal qaru u shalmaas ka aaminisa gale hadda san kuu qaniyaa say guur waxay taaban horta adiga dhanjisigaaga hadda waxa ii soo uraayaba jiirka lagu guraa inta soo san iyo basal ani ma jiir cun jiir a war jiir iska daye mas jiir dibe gale adduunku waxa lagu karin malahan labbay astaghfir allah ma tag inta jeer baan nukada alaas kama gooya horta fiiri fariiso fariiso fiiri war maxaan fariistaa adiga wax qofta ku dhaa iska aaminaysa miya allah aniga war arweel waa yuka diris ku dhe marka hadda say waa aaminay marka walaalay okay hadda maxaan ku wari wax kugu aamin kara oo kaliya maanta ani adeen kala saari karta oo runta inaad igu sheegto ii cadaysan tahay sidkaaga soo socota easy saatus American Saudi America itus marka hadan ku tuso ma hadhi doonta talo ku aaminaya waa mid clean manta kugu aamini karo easy busy yeah wallahi billah Chinese oo taqsiga gurigooda ku dhex duulaya aan ka baxsanay xataa waa soo guursad Allah ma tag moolinta Firi arag ha Firiya waa ka stickitka bal indhahaadu ku arag maanta runta imaanaysa keen excuse يا شان يتبانك جانوري لبي تبانك بيبني ترمها تو ولا قد دقي شيكاغو هذا سوريا قد ولا لي معاني خبسين هلا لسيستانو درا وحكو شيء اسك امنيزا لا شي ستاري بس درا له هذا ما انت بحق وقاد ما تقرا والله ناقو انا وحب اسكو قورن نينك سكستي وكلا تغان حماط إن ناك لجورس ده ما برا بابا يا نورش إن لقى حوني هاي وقاعد ما ترى له كله إسكار جوا كاس يا قفت أبغى يا مهرلي زو جدا وحاول سد أحمد ترجوده وكو قضي سا غير كذا رتا نورش هذين الدمس ما بس أنا أيضا نقرأ دم ما تهدا ما خفت أنا أدين الضحك ليش بس أحط هاي بنا كورة بحلك أنا قبل هذا بس أوكي إن شاء الله What is this? You know, this is really nice Somali music, Danto. Really? I'll show you. Show you. Look, look. What's Danto? Yeah, come. I show you. I show you here. What? Danto is really nice Somalian traditional music. Look.
عاري دولول بهنو يا دودعان بربان دوي اهنو يا كوغوتومي دربان اهنو يا دانتا هرويناي اهنو يا دوحاني It's nice, yes? This is Danto. Okay. Chael gadu shasaro daryelo anadu chi. Dewelo wanku dorte. Chael gadu shasaro daryelo anadu chi. Yes. The people are coming soon. We don't have time for this. It's nice. It's nice dance, but come on, sit down. So, you know what? So the police have been waiting for a long time phone call from you. Why you haven't been calling? It's not so easy because they have been here all the time. And then also they have been like, when they have gone out, they are like 2 days somewhere. So I don't know when they are coming. Okay. So now they are doing their shopping, yeah? Yes. So shall we call now the police? Yes, we can call the police, yeah. Good idea. I take my phone. Hello, this is Linda. I'm calling the case number 507. Yes, exactly. Yeah. So we are now in the building. And the guys are soon to be back here in the flat. You will send someone? Okay, we'll wait for you. Thank you, bye. So what did the police say? That they will send someone here as soon as possible. Okay, are you sure that we are okay? We are not in trouble? Don't worry, Jarkko. We can trust the police. When they will be here, they will protect us. Okay, good. I wanted to see. Hi! How are you, sir? MashaAllah. How are you, sir? Taxi. Taxi. Waatan inanta habarku waha. Assalamu alaykum. Assalamu alaykum. Achabo. Waatan inanta habarku waha. Achabo. Taxi. Taxi wa borsada deegay. Ana alaab soo qaaday inanta waatan. Haye. Deegan baa leeyahay. Somalia. Somalia. Bosa sar bosod baa. Bosa sar deegayna. Masha Allah, masha Allah. Bosa sar bari baan tagay magaal fiican bay ahay. Haye. Masha Allah. Marka waalidka ma halkaas deegan yahay? Waalidka halkaas si deegay. Aha. anaga dhulkeenii anaga oo dhan qof walba tacabir baan nahay cusub baan gurina dhulkanagii baan rabnaa guryahanagii aanu ka soo cararnay baan xaal xaalaneyna oo aanu halka nagaasan inta Ilaahay nooga imanayo halkaasan iska joogayna idinkuna hadda dib u soo tahriibteen soo dhibaato ma aha may hooyo dhibaato ma ahano taa cayrfaadka aan soo maray hadda ogaan lahaydeen nama weydiiseen oo nama tiraahdeen maxaa dalka uga timaadeen oo nabad baa ka dhacday oo maxaad soo marteen badii waxa taa soo marnay taa badan yarfaad badan baa soo aragnay haye illa hadder ma aaminsinin hadda qurbo joogo because illa hadda shooki uun iyo dayci yarfaadkii gaajadii iyo dhimashadii goortaan lagama sheekeyn karo waxyaalo badan bay ugu duugan Allahu akbar hooy waxaan maana walba maqlay ma qafa haysta ma qafa dilay ma qafta beerka kala baxay ma qafa bakalihi kala baxay umbaan maqlay ka ma aragtay
أركي وأركي هاي وحنو أركي وحويدة بدن وليبا مكفى هل مكفى ما مكفى ياشوي كلا ببديه هاي هاي إلا أفرت نقف بعد السعوني هاي تمن قف بعد رودن كان عن كل معناي أو صدق كي كل حكي هذه صدق كي كلا تدرفة يقعد أوده إلا لعكت مكفها أنت لو بحنا يدد بين أودين هاي ما هلا بكون يكون يما هاي لا شن يكون يواي أودودي متى هوية والباء ما أودي كده مركا وضيع يا وحيال بضم بما مصو أركي الله أكبر إلى وصوم على سلي حكبي إلى ودن كودك وحسلي إلى هيو ومدن هذا أبو رتو مد إسلامه سيدن مسك خير قبطة إلى هيو سهل ربي وذا قادر على الحمى على شو البي بدر أنت يا آمين وحب ما أرضه قبل كحيو قل كجيو معايتا لكن يوحن يك بدر دكان كا يكوفر كقاب يقروح قلنشدي لهرجي يذا كوقن عيسى قدرين توضو وناكسن قنير ما ذوك حيسد دكان كا يكوفر كقاب يقروح دمر كتي قروح دوني تماه يكوق تنشان يوين ده يكوق رحيان وقالن كوقو دكان قاب كيادو تعلاتو يجا كوق رحنا يه هدا يانو كسيجن دكان كا يكوفر كقاب يقروح عجائب ما شاء الله ما شاء الله ما شاء الله دوخاغو وخي هي دهان كاغا فايده دهبي ديار نوقو بوركييركا وخا كوغو ديارا وجه دقيستي لوغو دقيستي يا حمام مغربغي يا علانكي او نقشدا دوني لوغو سمين دونو دوكانكا يا بوركييركا قاب يا قروح جيجا جيجا بيوتي وخا امرسن جيجا بيوتي ليبستيك وكلر كيسة أجيدين ما شاء الله فرورهم ما بدري ميز حتى إنه قلب إكيه وحكى وكيل ساعة جيجا بيوتي لبستيكي كل دول كل رضو ده amazing قوة عن كتير منا يكون كتير منا وحكى وكيل ساعة foundation عجيبة كل قصة وحكى وكيل ساعة of course powder رضو ما شاء الله ميكب كي ايمو السنو كمي متكن نوا متكن سوني هلو متكن هابو واحن كويتي ايه هابرين محمد هان كرول محمدين محمد هان وريسينيس وريسي كاقاديس ايه محاق المدن محمد قولي سيه محاق وذاكتان حقي حكو وذاكنا ميل باحكو وذاكنا ميا هابر ميل حكو وذاكنا كودي اسلان تهد اركي الصا ايه كرول ولوكلو الكدم اركي ما فهمتي هذا هو شيء كذا بيجيني كذا هذا وطا كودي سلنت أنا أركسيت هبريري تعب كيج أوردن قريهم أركسين إن قري إيبي مو حبا وذاكنا مو وذاكنا يدي قصون شقيا وهبري هذا يورب جوج سير شاريه ده نقول نسا يورب ملقى شقيا هبريري وهم تا شاريه ده ما نقوله قف كستو وشقاستا قف مرسوكين قريه قف تدبيشن وشقيا قف شقين كوا بطاس وبدين قفل وح برتوي كوريان مهيك زاوية أركن محيجين إن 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 أركن لو برادو سكورت يا محيك وين هنا ورتي ليك صعب قصان هذا كموس صوت كوبي كرو لكن إير مكوش تتعبري ريكم شقيا لكن إن أيدلين أو ضد كان باهدا جار كعقبة درتي إير وشقين شيء ريرك ويجو تناستين إنن كودي كبر كله كترين كبر بيسين فيلم كودي سين ويح حمايان أنا مصوص عتاب ما يهبر نقدر ويح حمايان حماتة ذي حمايان بنقوله وصل نقضي حربنا كعرسه ما فهمتي أنا هبر إلى شقة أنا كم أنت إن أنا هبرت أنا هبره هاي بطحي هديله حمايو أنا بقول كل شقي لها كل يوم بحكوك أنا إلى الجرة أسيسه هبر إيم كم كسول أفصل عرت دمي أنا صوتري كل يوم دفير كشود أنا صوتري كل يوم بانك كأنا الله هبركم بودن ولا سام فهسين قربا محمود إلا عرت إن إسكت على الله مركا ما بودن لك هبر دمالها هبر أنا كشود دوري هذا إيش هو سماه هبر بانك شقي إن أنا أيد الشيء متشوق كل أنا نقدشوا لير وذاك طن تاع هذي أو قبل يحسكونين قبل القطرة واللي بهتك وعطقي بياك صباح ذلسة أنا بقى أفريقيا كي ما هذي يلا بتجبر بقى قانا يدم ولا هي وسارة كاس
كام تقانا كاش كامي ما كانت وهلك كدر جلاهيت كويت لبعض عروة كدر جلاهيت يا الله شمي يا الله لما أنا كوير كذا يا واسكم كان صورة كان تمر كاس كتب صعدة ما يدمن أنا كوير ده بافور ده يشرح يقدوني سوى خور ما كذا كم ولا نسي لا صعب أنا كوير كذا دوم أفكار أفكار ما اسمه مقال اسمه مقال لكن كل جاس وين سأود تشينها أوكي يا دوغاني ودا حدني انا كون كاني سي سو قرقه في ديتك هاي هبر هاي هبر اتشو ولا اتشو قلت كده بيو قال وحابه له قف قرب سي ما هلا وايو وايده السلام عليكم هيي انا واي ور محل صوت انت ما حصلت انت ها ما حصلت انت معاه يا الباب كافر انا بقول انا دفر انا فرنس انا كان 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 مفتاحه كان انت مفتاحه كان ملي هدي كان كان ديدي بسم الله يدي بس مفتاح حسان يقولوا ساده وريدي بيدي ورا انا شراكه بقول لك كنا قلنا غير واي وحن كويتي ما حد صوت انت حنا بنان كان صح ذاني دواته استو يا اللي يقانو هاد بني كانك على فرفره وردي انا ودا دبت ساحتي يا الى دولتي تسك غريا سين سمي هي ما حد ولا لو يغربتا انا ميدين ولالتن مي سومالنا منكو عاونا ميدين دي حدان كو عاو مي انا ما غريا هي كسك سو فرفره انت هذا انت كلون هذا انت خانا ولا انا وحن كوري دي حاسكا هاد هدي بابكا كسو كشو يا انا غو مخان كو هادليا سو خلدو اركميسو ما يمانس إذا ما يمانس. وين إيمان كرتاي لين قريقة نوف رأي وين أنت ولا شيء يا. أنا ولا لو إن أنت أنا إن كلا قانون نمدهن إنه أتقول إن هذا الخلل بدي يقول يوسوق الشيء. أنا أنت هذا مر. تسيدب أنا هو ذي شوقي كرنا قريقة. هرينا ولا لو نكوج شيء جاي يا حدنا ونكوج علينا يا. دقن يدين يمنا ثانة وملهن. إما قرتي أنا. أنا أقول خبي أنا لكن هذه سريتها أسكساع كل كائن فريق أنا أسكساع أنا محجر محاج شخص ما أسكول أنا. إبتي الله ذن حتى. أنا مال مصعد أنا مال مصعد ما له نكس ممانس أنا أنت تنجوا مال مصعد ما له كول قرونا سوق هذا تم إيشن قرون سوق هذا ديرت مال مصعد ما له كول إيش سنة. بابك على كراعي هاي. يا. بابك على كراعي. فيري قرو هذا أسكلا فيري محجر. بالبنان لما سحنا روان لما حضرة هلا بسم الله جدا نوال عيبوبي محجر هل ما ناس كسوكش محجر وار نمق وار ولا شي بنك ما حسوب نمر حكين كوكليا ما أنا يقرب تأسا انقلوسا حكين كسوكش عيد محجر وار بسم الله الرحمن الرحيم سامح أنا سامح كجرة بسم الله بود بسم الله بسم الله بود بسم الله بسم الله هاي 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 بسم الله كرم سي ليلى تشوف صوت ما ودات واسع على سوق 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 وحبو منك كرمك هاي هاي واسع على سوق سوق فايدة اي شيء